گیشی تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا مئے نمائندہ عمر ماجد ءَ۔ جی عمر ماجد۔ جی بانک، سوبی پنجگور ءِ دمگ وشبود ءِ علاقہ ءَ یک خالی ئیں پلاٹے زمین ءِ چاردیواری، ہمائی تہا دو نوجوان کہ آنی لاش دست کپتگ ءَ پولیس ءَ را، پولیس ءَ لاشان ءَ چتا ءُ پنجگور ءِ ٹیچنگ اسپتال ءَ برتا کہ اودا اشانی پجار محمد اکرم ولد محمد اسلم ءُ عبدالمالک ولد عبدالاحد ءِ نام ءَ بوتگ انت۔ بانک، اے تنی وقتی زانگ بوگ ءَ نہ، مئے گوں پولیس ءَ ہم گپ بوت، گوں ہما علاقہ ءِ مردماں گپ بوت۔ آنی گوشگ ہمیش انت کہ زی بیگاہ ءَ مغرب ءِ ٹائم ءَ اے دوئیں نوجوان کہ وت ماں وتا رشتہ دار بھی ہستاں تو سنگت ءُ دوست ہستاں، اے چہ گسا در اتکگ انت، پدا شپا اے گسا واتر نیاتکگ انت۔ پدا است اشانی مردماں اشانا مزنیں پٹ ءُ لوٹے کرتا، اے گڑا گندگ نہ بوتگ انت، گوں اشانی فونا بھی اشانی رابطہ نہ بوتا۔ گڑا سوبی مردماں پدا ہما علاقے تہ پٹ ءُ لوٹ کرتا، گڑا ہمے علاقے پشتی نیمگا یک زمین ہستیں، چار دیواری جوڑیں، خالی زمین ہے، جسمانے، ہما چار دیواری تہا اشانی لاش دست کپتگ ات کہ آیانا سرا تیر جنگ ءُ کشگ بوتا، بلے تنی وقتی زانگ بوگ ءَ نہ انت کہ ایشانا کئے کشتا، پرچا کشتا، وجہ چی ہے؟ پولیس ءَ ما جست کرتا، آنی کہول ءِ مردم شاں تنی وقتی اے وڑیں چیزے نیست۔ و آنی کہول ءِ مردمانی گوشگ ہمیش انت کہ مارا گوں کسی ءَ دگہ دشمنی ذاتی اتی چیزے نیست کہ ما بزاناں اے ایشی ہما کشگ ءِ وجہ چی ہے۔ و پولیس ہم مسئلہ ءِ سرا پٹ ءُ لوٹ کنگ ءَ انت۔ باز باز منتوار آں عمر ماجد مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ پنجگور ءِ دمگ وشبود ءَ دو مردمانی لاش دست گپتگاں۔ پولیس بنشون ءِ ردا لاش ٹیچنگ ہسپتال ءَ سر کنگ بیتگاں۔